پنجگور میں موسم سرما آنے کے بعد بھی بجلی کی لوڈ شیڈنگ میں کوئی فرق نہ آیا۔ بجلی کی غیر اعلانیہ اور طویل لوڈ شیڈنگ سے گھریلو صارفین کے ساتھ کاروباری لوگ بھی بری طرح متاثر ہیں۔ کاروباری حضرات کا دن میں بجلی کے اضافے کے باعث کاروبار بری طرح جام ہیں۔ اس وجوہات پر شہریوں نے وش نیوز سے بات کرتے ہوئے بتایا کہ پنجگور ءَ گوں سردی ءَ یکدم کہ یک بستہ سردی کہ پنجگور ءَ آتا، گڑا غیر اعلانی لوڈ شیڈنگ ہم شروع ایں۔ چونکہ اے لوڈ شیڈنگ ءَ کہ سکا دیر ایں، بجلی برائے نام ایں۔ مطلب ایش کہ گوں سردی آئے گا مزید، مطلب ایش کہ لوڈ شیڈنگ سکا زیادہ بوگا ایں۔ ما حیران کہ اے چونیں نظام ملک ءِ تہ چلگ ایں، واپڈا مطلب ہما اسپیتیں ہاتھی جوڑ بوتا کہ آ مطلب ہچ قسم ءَ کنٹرول بوگا نہ ایں۔ ایشی مطلب ایش کہ ما حکام بالا را اے ملک ءِ ہما ذمہ داران ءَ گوشاں، واپڈا ہما ذمہ دار کہ برزا نشتگ اَنت، کیسکو ءِ چیفا گوں ما مطلب ایش کہ اپیل کناں، گوں درخواست کناں کہ آ باید نوٹس بزوری کہ دا ما مئے مخلوق پنجگور ءَ سکا عذاب ایں۔ بنیادی طور ایش کہ دا یکیں ذرائع بجلی ایں، چہ بجلی علاوہ گیس چنائی ادا نیست ایں۔ معلوم ہے کہ انوں سردی اتکا، سردی ءِ آئیگا چہ ادا بجلی بالکل نیست ایں، خاص کر ٹرمینل پنجگور ءَ نیست ایں، ٹرمینل ءَ بالکل نیست ایں، صبح بگر تک شام۔ ادے مردمانی کاربار بجلی ءَ، اگر بجلی نہ بیت تو صاف ظاہر ہے کہ ہر مخلوق ءِ ہما بنداتی آسراتی آ ہستیں مردماں را نہ بیتیں کہ پرچہ ادا نہ گرمیں آپ ءِ، ادا ہیٹرے، انوں گوشور معلوم کہ پنجگور ءِ تہ سردی کیت، پنجگور ءِ تہ چکا سردی ہستے، مصیبت زیادہ ایں۔ کہ ادا نوں ہمے ادارہ یا ہمے بجلی واپڈا والا بختور ہچ ادے مخلوق ءِ اڑ و جنجالاں ہچ نہ زورنت۔ ادا سردی ءِ موسم آتا، بے انتہا سرد ءَ مخلوق ءَ نہ بجلی نہ گیس و گیس ءَ نہ بجلی بھی مخلوق ءَ رسگا نہ۔ تو پچا وت گندگا کہ دا نہ بجلی نیست، دا مخلوق ءَ انچو متاثر بوتا کہ دا نہ گرمیں آپی ہستے، مخلوق ءَ وتی دز نمازی بیگی یا وضو بیگی یا نمازی پکا۔ ادا تو وت گندگا کہ دا درا کاربار درا بجلی ءِ سرا بوگا اور ادا بازار درا چہ بجلی ءَ متاثر ہے، ہچ ہچی نیست۔ ادا تو وت گندگا کہ انوں ما یک ممتاز ٹرانسپورٹ ءِ تہا نشتگاں، ادا کوئی بجلی بھی نیست ہے۔ گوں سردی ءِ آیگا پنجگور ءِ بجلی یعنی گار ایں، لوڈ شیڈنگ ایں۔ و انوں سرد ایں، مخلوق آپ ءِ واسطہ، وضو ءِ واسطہ، نماز ءِ واسطہ سکانی سک تکلیف ایں۔ و ما گوں حکام بالا ءَ اپیل کناں کہ آ اے بجلی ءِ بارے ءَ گپ و تران بکنت۔ یعنی واضح رہے، ڈسٹرکٹ پنجگور میں گیس اور ایندھن نہ ہونے کی وجہ سے لوگوں کا انحصار بجلی پر ہے۔ وش نیوز، پنجگور، بلوچستان۔